ياد رکجو، جيڪڏهن شير دل زنده واپس ويو نه ته پوء توهان جي زندگين جو فيصلو مان ڪندس. وڍي جسم جون ٻوٽيون ڪيونس، پوء ته مڃيندؤ نه سردار سائين. ڪاڏي ٿو ڀڄين؟ ته کڻان هن نرڙ ۾ ڪارتوس. ابا مان ڀڄان ٿورئي ٿو، مان ته ايڪسرسائيز ڪيان ٿو، ورزش ٿو ائين هڪ ۽ ٻه، اها ورزش ٿو ڪيان. بس ڪر پاڏا، ورزش ٿو ڪر. پر هن نياڻيء جي عزت کي بدنام ڪيو آ. مان ڪڏهن به ڪونه معاف ڪندومانس. چاچا مٺل مان مڃان ٿو ته چاچي نورل جو ڏوهه معافيء جي لائق ناهي. ايترو ٻڌاء پهرين گولي نرڙ ۾ هڻائي يا ڇاتي ۾؟ توهان ٻئي گدڙ گڏجي شينهن جو شڪار ڪرڻ آيا آهو. تنهنجي نه ڇاتي ڏاري هجان. جي بچي ويو ته ڀاڳ اٿس، جي مري ويو ته انا لله و انا اليه راجعون. شيردل توکي زخمي ڪيو، حاڪم کي وڻ سان ٻڌي ڇڏيائين، هاڻي هن کي ماريندو الائي جيئرو ڇڏيندو ۽ تون وري هتي زنده موٽيو آن. سردار سائين، هي غلطي معاف ڪيو. ٻيهر شيردل جي منڍي وڍي توهان جي قدمن ۾ رکندس. توهان جهڙا شيردل کي ڪونه ماريندا. منٺار، منٺار ئي شيردل جي سيني مان دل ڪڍندو. سردار سائين، مون ته توهان کي پهريان ئي چيو هو ته شيردل کي مارڻ هنن جو ڪم ناهي. پر سائين، توهان منهنجي ڳالهه ڪونه مڃي. هاڻي ته اتان ڀڄي آئين نه گلاب. مون کي ڪهڙي خبر منشي ته هي ان جو زيان آهن. پهريان ملهار ۽ هاڻي وري شيردل هنن جو ٽڪو مان ڪيو آ. سردار سائين، ملهار جا وير به وساريا ناهن ۽ نه وري شيردل کي به ڇڏينداسين. بس هاڻي بس. هي ماريندا مڙس شير دل کي. وڃ وڃي پٽي ڪراء. پوليس کان ليٽر وٺ. ۽ منشي تون منٺار کي وٺي هن حاڪم جو بلو ڪيو. ڏسوس جيڪڏهن مري ويو ته کڏ وڃي پئي. جيئرو آ ته لٺيون هڻندا هتي وٺي اچوس ته مان ڏيکاريانس ڏينهن جا تارا. تون بيٺو ڇا ٿو ڪرين؟ وڃ پٽ وڃي ڪرا. پاڻي پاڻي پاڻي. همت ڪر، پياريان ٿو توکي پاڻي. پر مون کي اهو ٻڌاء ته شيردل توهان جي نشاني کان بچي ڪيئن ويو؟ منٺار، شيردل جي زندگي پوري وئي، گلاب جي غلطي مان بچي ويو. منٺار، پاڻي، مان مري ويندم، پاڻي. همت ڪر حاڪم، توکي ڪجهه به ڪونه ٿيندو. هي سامهون نلڪو آ، توکي پاڻي پيان ٿو. هل همت ڪر. السلام عليڪم ماما جاڙا بسم الله. اهي وري خوش آمد ڇا جو؟ ماما جاڙا مان ڪا به خوش آمد نٿو ڪيان. مان ته تنهنجو ادب ٿو ڪيان، وڏو آن اڇي ڏاڙهي ٿي ابا. اڙي اڳي مون کي ڏسي گهٽي مٽائيندو هئين، هاڻي وري ادب وارو ٿيو آن. او ماما چريو نه ٿي، ماضي کي وسار، ڀاڻيجا شينهن کي به پيارا هوندا ٿي. ماما پراڻو پهاڪو نه ٻڌو ٿي جو ديون کي پيرين پئي چوندا ها ماما ماما ۽ اهو چوندا ها ماما نه ڪرين ها ته سريان جيترا داڻا ڪري ڇڏيان ها. اڙي مان به توکي اهو ٿو چوان، مامو نه چوين ها. سرهيان جيترا داڻا ڪري ڇڏيان. بس ماما هاڻي هٿ ٿو ٻڌائين، منهنجي هن ٻوٿ کي ڏس ڪاوڙ ڇڏ. مان سمجهان ٿو ته تون مون تي ڪاوڙيل آ، پر پنهنجن سان ڪاوڙ نه ڪبي آ. او ماما، مامن کي رکو سلام ٿورئي ڪبو آ، سڻڀو سلام ڪبو آ، سڻڀو. مان سڻڀو هيس ئي ڪونه ته ڪهڙو مهڪارو ڪيان، سدائين گهٽيون مٽائيندو هيم توکي ڏسي، ولو ويچارو ويل ۾ وڃي ته ڪاڏي وڃي. ماما، مان صدقو وڃان تنهنجي هن ڀاڻيجي کي بس صرف 10,000 رپيا کپن. ماما مولائي اڳلا پئسا به ڏيندوسانء. ڀاڻيجو آهيان ٻيو ڪنهن کان گهران. هونء به تو وٽ ايترا پئسا آهن جو اهي جيت ۽ جيڪو آهي سو ڪيڙا کائي ويندئي. مون کي ڏي ابا. ولو، تون سڄي ڳوٺ جو قرضي آن. آخر قرض لاهيندي ڪيئن؟ ڪمائين به ڪونه ٿو. سڄو ڏينهن ڪڪڙن جي ميل جي پويان آهين. ڪجهه حياء شرم ڪر، ڪماء. هٽ پري ٿي، شام جو جواب ڏيندوسانء. ماما جيڪڏهن مان توکان ڏوڪڙ نه ڪڍيان نه ته مان به پنهنجي پيء جي پٽ ئي نه آهيان. ڏوڪڙن جي ڪڍ مان ائين لڳندم جيئن ٻلو ڪوئي جي ڪڍ لڳندو آ. مطلب تون ڪوئو مان ٻلو. ميائو ميائو ميائو. کڻ هنن کي امان، وڃي هنن کي باهه ۾ وجهه، باهه ۾. ڏس سوٽ ڏس، چاچو هٿيار سان ڪيئن ڪنڌار ٿو لڳي. ڇو بابا، اڄ هي ڪجهه ڪري آيو آ ڇا؟ خير ته آهي نه سوٽ؟ خير وري ڪهڙو امان، ويندي ويندي بالاچ خان جي ماڻهوء کي شير دل بندوق هنئي. خبر ناهي موهه لاء بچو ۽ وري ٻئي کي وڻ ۾ ٻڌي آيو آ توهارو سئوٽ. هي ته ناحق ڪري آيو آ سوٽ، هاڻي ڇا ٿيندو؟ انهي ڪري ته بابو توکي ڳوٺ وڃڻ کان روڪيندو آ نه. مون کي ته هي چريو چوندو آ نه. هاڻي ته توکي خبر پئي نه. چاچا تون پريشان نه ٿي. بالاچ کي شير دل پاڻ پلي ويندو. ٻيو ته بالاچ جي ماڻهن بالاچ کي ٻڌائي ڇڏيو هوندو ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. او با، بالاچ خان وڏو ظالم آ، تون نٿو ڄاڻين. چاچا، مان ان کي چڱي طرح سڃاڻيان ٿو. گدڙن جي لوڌ گڏ ڪري پوء وڙهندو آ، پر اهي سڀ جو سڀ هڪ هنڌ تي ماريندومانس. هاڻ ته سردار بالاچ خان جي اسان سان دشمني ٿي وئي نه. هاڻي ته اڃا وڌيڪ بالاچ خان نانگ وارو وير وجهندو اسان سان. سوٽ، نانگن جي منڍي چٿڻ مون کي چڱي طرح ايندي آ. تون پنهنجو آنء هلڪو نه ڪر. وڃ وڃي ماني کڻي آ ته کاوان. اسان جي ساهه تي سوڙهه ٿي وئي آ سوٽ، ۽ توکي ڪا ڳڻتي ئي ڪونهي. مون کي ڀلا دشمنن جي ڳڻتي ڇو ٿيندي؟ تون ۽ چاچو چريا ٿي ويا هو چريا. منهنجي ته ڪن تي جونء ئي ڪانه ٿي چري. سوٽ، هن پوري تر ۾ مون کي اهڙو مڙس ماڻهو ڏسڻ ۾ ئي نٿو اچي، جيڪو شير دل کي ماري. چاچا، تنهنجي شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. سوٽ، هاڻي وڃ ماني کڻي اچ. وڏو ڌوڪو ٿي ويو آهي دل سان، جنهن جي ڪري سردار جو غلام ٿيو آهيان. اهو محبوب به منهن مٽي ويو آهي، پر ان ۾ هن جو ڏوهه به ته ڪونهي نه. مان ان کي مياري ڇو وڃان؟ هن سان به ته ڪلور ٿيو آهي. ننڍڙي معصوم ٻار سان شادي ناحق ناهي ته ٻيو ڇا آهي؟ پر هاڻي ڇا ٿيندو؟ ڪيان ته ڪيان ڇا؟ راڻي جي گهوٽ کي قبر جي حوالي ڪري ڇڏيان ته راڻي جي جان ڇٽي پئي. نه نه، ائين ڪرڻ سان راڻي جي دل ۾ منهنجي لاء نفرت پيدا ٿيندي. پهريائين سڪندر تي فير ڪيا اٿم ته راڻي رٺل آهي. وري جيڪڏهن. شاهنواز خان جي پٽ جو سر کنيم ته ڪم خراب ٿي پوندو. الله ڪري اڄ محبوب جو ديدار ٿي پئي. رات جي اونداهي جسم جي وار وار ۾ چڀي ٿي. خبر ناهي ته محبوب سوا هن منٺار جو گذارو ڪيئن ٿيندو. دعا ڪيو، دعا ڪيو ته هن قيد مان آزاد ٿيان، ٻاهر وڃي بالاچ خان جو سر ڪپيان، پوء جيڪڏهن مري ويس نه پرواهه ناهي. يار روشن، پهريان هتان ٻاهر ته نڪرون. هتي ئي حياتي پوري ٿي وڃي ته پوء؟ آچر، پوء بالاچ خان جا بخت ڀلا آهن. باقي جيڪڏهن آزاد ٿيم نه، اصل رڻ ٻاري ڏيندس. بالاچ خان جي لاء هيء ڌرتي ٽرامي جو ڏيک ڏيندي. قيامت کان پهريان قيامت هوندي بالاچ خان جي لاء. تون مون کي ڏسي بالاچ خان تي ڪاوڙ ٿو سٽين نه روشن، پر مون کي تو تي ڪاوڙ ڪونه ٿي اچي. مان به بالاچ خان جي ظلم جو ستايل آهيان. بالاچ خان جي لاء جيڪڏهن تون لڇندين نه شاهنواز خان، پوء توکي به ماريندس. هر اهو ماڻهو منهنجو ويري هوندو، جيڪو بالاچ خان جي لاء لڙڪ لاڙيندو. او ته روشن جو جن جلال ۾ آهي. بس وقت جو انتظار آهي مون کي. يار روشن تون جذباتي نه ٿي، ظالم جي قيد ۾ آهيون، هتان جون ديوارون به اسان جون دشمن آهن، تون پهريان ته ڌڪ ساٽراء. جيسيتاڻي منهنجي جسم تي ظالم جي ظلم جا نشان آهن، تيئن تيئن منهنجي اندر ۾ بدلي جي باهه اصل ڀڙڪا ڏيندي. مان به بالاچ خان جي جسم جي هر حصي تي وار ڪندس، وار! روشن تون بيوس زنجيرن ۾ قيد آهين ۽ بالاچ خان جي لاء باهه اوڳاڇيندين نه ته ماريو ويندين. شاهنواز خان، تنهنجي ڀاء رت جا ڍڪ پياريا آهن مون کي. مان به هن کي رت جون الٽيون ڪرائيندس، ويهه جا وٽا پياريندومانس. جي وقت منهنجو ساٿي بڻيو ته. ان جي ڪري توکي سمجهايان ٿو ته وقت جو انتظار ڪر. وقت کان اڳي ماريو ويندين ته پوء ڇا ڪندين؟ شاهنواز خان، تنهنجو دلاسو به مون کي نٿو وڻي. بالاچ خان جو ڀاء آهين نه، ان جي ڪري تون به مون کي زهر ٿو لڳين. ڀاء برابر آهي، پر مان بالاچ خان جهڙو ناهيان روشن. ظالم هجان ها ته آزاد هجان ها. مظلوم آهيان، تڏهن ته قيد آهيان. شاهنواز خان به بالاچ خان جي ظلم جو ستايل آهي روشن. آچر تون هنن کي نٿو سڃاڻين. هي جيڪي سردار آهن نه، هڪ ٻئي جي مٿئون رحم ڪري ويندا آهن. هي وڏا ظالم آهن، ظالم. توکي آزادي نصيب ٿئي ته پهريون مون کي ماري پنهنجي دل جو بار هلڪو ڪجانء، پر تيسيتائين ماٺ ڪري قيد ڪاٽ. زبان بند نه ڪندين نه ته زبان ڪٽي ويندئي، باقي تنهنجي مرضي. محبوب سائين، مون اڄ رب کان تنهنجو ديدار گهريو، سو ٿي ويو. پر منهنجي دل ۾ به اهڙي ڪا به خواهش ڪونهي ڪا. پر تون منهنجي خواهش پوري ڪرڻ آئي آهين نه؟ نه ائين ناهي. ۽ مون توکي چيو آهي ته هاڻي مون سان اهڙيون حجتون نه هلندو ڪر. منٺار، مون کي ڪنهن جون به قربتون ڪونه کپن. اهو ته ناحق ٿيندو منٺار سان محبوب سائين. مان تنهنجو محبوب ڪونه آهيان ۽ تون ماڻهن جي سيني تي فائر ڪرڻ وارو ماڻهو آهين. محبت جا ابهم جذبا تنهنجي سيني ۾ ڪيئن پلجي سگهندا؟ تنهنجي زبان تي محبوب جو لفظ ڪونه ٿو ٺهي. نه نه، تون نٿي ڄاڻين محبوب سائين ته منٺار گناهگار ٿيو آهي. ان ۾ ڏوهه ڪنهن جو آهي؟ توسان ضد ڪرڻ جو مون کي شوق ناهي. تون ڪٺور دل آهين. توکي محبت جو متوالو ڪونه مڃبو. ختم. ويهو ته. ٻڌايو شيردل ڪٿي آ؟ پوء توکي ڇڏينداسين. صاحب اسان کي ڪا به خبر ناهي. اڙي توکي ته خبر هوندي نه ته شيردل ڪاٿي آهي، تون ئي ٻڌاء. قسم سان صاحب مان کي ڪائي خبر ناهي. صاحب جيڪو پڇي ٿو سچ سچ ٻڌايو. سچ ٻڌاء چماٽ نه، گولي هڻندوسانء. ٻڌاء ته ڪاٿي آ شيردل؟ صاحب قادر ۽ شمن کي خبر هوندي، اهي ان جا مائٽ آهن. توهان جو مٽ آهي نه شيردل؟ ٻڌاء ته ڪيترو مٽ آ توهان جو؟ مڙئي ناني ناڙو آهي صاحب، باقي شيردل اسان جو ويجهو مائٽ ڪونهي ڪو. اڙي ڪوڙ ٿو ڳالهائين، موچڙا ڏسي مٽ ٿو مٽائين. اڙي تون ٻڌاء ته تنهنجو ڪيترو مٽ آهي؟ صاحب اسان کي ڪا به خبر ناهي ته شيردل ڪٿي آهي، پر ها هو مائٽ آهي اسان جو. ڪوڙ ٿو ڳالهائين، توکي ڪائي به خبر نه آهي. صاحب انهي کي ٿاڻي تي وٺي ٿا هلون، اتي ڏيون ٿا ڌمال، پاڻ ئي ٻوليندا. هنن ٻنهين کي ٿاڻي تي هلي ابتو ٽنگيو، هي اسان جي ڪم جا آهن. جيئن شيردل کي خبر پئي ته پوليس هن جي پويان آهي ۽ پاڻ ئي عزت سان اچي ٿاڻي تي پيش پوي. هلوڙي، توهان کي ٿاڻي تي ٿا وٺي وڃون، سڀ سچيون اتي ڪندؤ. اڙي ڏسو ڇا ٿا، ويهو گاڏيء ۾، ڪڍائون اکيون. وٺي هلو. سڄي ڳوٺ جي ماڻهن کي پوليس ڊوڙايو آهي. شمن ۽ قادر کي به وٺي ويا آهن ۽ هاڻي پوليس تنهنجي ڳولا ۾ آ. مهرباني ڪري گهر کان ٻاهر نه نڪرجانء، نه ته ڏچو ٿي ويندو. چاچا، ڪجهه ڪونه ٿيندو، تون رڳو پريشان نه ٿي. انهي صوبيدار جيڪڏهن مون ۾ هٿ وڌا نه ته ٻانهون سلامت نه رهندس. پوليس سان به جهيڙو ڪندي سوٽ، صفا ڪو مست الست آهين. سوٽ، جيڪڏهن صوبيدار بالاچ جي چوڻ تي مون ۾ هٿ وجهندو نه. ته هن کي چڱي طرح ٻڌائيندس ته گهڻي ويهين سئو ٿيندو آ. تنهنجي دل تنهنجي دشمن آهي شيردل. نانگن سان وير وڌو آهي تو نانگن سان. نانگ جي منڍيء تي شيردل جي لت آ. نانگ ڪيڏي ويندو؟ چاچا تون مون کي اجازت ڏي ته اڄ ئي انهي بالاچ جي ڇاتي ڏاري وجهان، قصو ئي ختم. تون مون کي چريو ڪندين، مان توکي ڇا ڪيان؟ پيرن ۾ زنجير هڻي ڇڏيانء ڀلا؟ اهو جيڪو روڪين ٿو، انهي کان وڌيڪ ٻيا پيرن ۾ ڪهڙا زنجير وجهندين؟ جيڪڏهن. تون مون کي نه روڪين نه ته مان انهي بالاچ خان کي ماري هن سڄي تر کي ان جي ظلم کان آجو ڪري ڇڏيان. نه اهو بالاچ هجي ها نه ئي وري تر تپائي ها. سوٽ، جي بالاچ خان تر تپايو آ ته الله ان کي پاڻهي سزا ڏيندو. تون ڇو پنهنجو دشمن ٿي پيو آهين؟ سوٽ مزو ٿو اچي تڏهن ته پنهنجا ويري وڌايان ٿو پر سوٽ تون ۽ چاچو سمجهو ڪونه ٿا ته اهي بالاچ خان جهڙا وڏيرا اسان جي نسلن جا ويري آهن اسان جي نسلن جا توهان ئي ٻڌايو. ڪهڙا مون انهن جا ٻچا ماريا آهن، جو هو منهنجا ويري آهن؟ تون انهن جو سلامي به ته ناهين نه شيردل؟ انهن کي سلام ڪونه ڪندس. ڀلي منهنجي جسم کي چيري چار اڌ ڪن، پر دشمن کي دشمن ئي سمجهندس. انهن کي سڄڻ سمجهي سلامي ڪڏهن به ڪونه ٿيندومان. سوٽ، تون ڀلي هنن جو سلامي نه ٿي، پر انڪاري به ته نه ٿي نه؟ انڪار آ مون کي انهن جي هر حڪم جو. مان انهن ڪوڙن وڏيرن کي نٿو مڃان، جيڪي ڌرتيء جي ڌڻين جا دشمن آهن. هارايل جواريء وانگر ڪنڌ هيٺ ڪيو بيٺا آهيو. اڙي ڀتر جيترو شيطان جبل جهڙي بالاچ خان جي ماڻهن کي زخمي ڪري وڻ سان ٻڌي ويو ۽ هن جي وار کي به تئو ڪونه آيو. سردار سائين، شيردل جو موت اسان جي هٿان ٿيندو، توهان. نه ڪو. توهان ماريندؤ شير دل کي. اڙي وري به وڻ سان ٻڌل هوندؤ. منٺار اچي ڇوڙيندؤ جيئن حاڪم کي ڇوڙيائين. منشي، ڀلي طعنا ڏي، پر جي هاڻي شيردل جا ٽڪرا ٽڪرا نه ڏسين ته ڏٺي نکي ڪارجانء. او با، سردار سائين وٽ گنج آ، اهو ٿو توهان کي پالي. جي هن منشي مکڻي جو وس هجي نه، چاليهي جي اس تي ٻڌي ڇڏيو. منشي، گهڻو ٿو ڳالهائين. بس هاڻي بس، ڪاڪڙو نه هڻ ته زبان نه وڍي ڇڏيانء. منٺار، تون جو سڄي رات گم هئين، شيردل تنهنجي نظر تي ڪونه چڙهيو ڇا؟ سردار سائين، شيردل جيڪڏهن منهنجي منهن چڙهي ها ته هن جي سيني تي لت رکي پنهنجي هن بندوق جي سموريون گوليون هن کي سيني ۾ هڻان ها، پر اڃا ته هن جا نصيب هن کي بچايون ٿا وڃن. اهي نصيب هن جا ويري بڻجي ويندا. هن شير دل جو موت بلوچ خان جو هاڻي ضد بڻجي چڪو آ. توهان جو ضد پورو ٿيندو سردار سائين، ڀلي پوء منٺار جو سر وڃي. بابا شير دل جي پويان پوليس آهي، ان کي هٿ اچي وڃي ته پوء واهه واهه ٿي ويندي. پوليس ڀل پنهنجو ڪم ڪري، پر ان کان پهريان منٺار بانس بڻجي ان ڇرڪيء کي چٽي وٺندو. منشي، تون هن منٺار جي اوڏار کان واقف ناهين. منشي، وريل جي زور تي اهو شيردل اسان جو ويري بڻجي پيو آهي. وڃي ان کي چئو ته اڃا تنهنجو پٽ اسپتال ۾ آهي. جيڪڏهن شيردل کي ڳوٺ ۾ ويهاريندين نه ته پوء پٽ جو جنازو پڙهڻو پوندي. سردار سائين، وريل خان ته صفا ميڻ ٿي ويو آ، پر راول خان مڙئي ڪاوڙ سٽيندو ٿو وتي اسان تي. لڳي ٿو ته ان جو هٿ اٿس. ڪنهن جو به هٿ هجيس، پر هاڻي بالاچ خان جي لت ان جي نڙيء تي آ ۽ ان شير دل جو به ساهه هليو ويندو. مس مس ته بالاچ خان جي بل تي چيا آهن، ٻولاچي هڪڙي هرائيندوسان.